بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن ءِ بنجاہی شنگکار بالاچ قادر بلوچ ءَ تربت پریس کلب ءِ گند ءُ نند مراگش ءَ بلوچستان ءِ نودربرانی جیڑہ ءُ بلوچستان یونیورسٹی ءِ بابت ءَ گپ جت ءُ گوشت کہ بلوچستان یونیورسٹی کوئٹہ 3 تا 4 ماہ بیت کہ بندے۔ دو نودربر بلوچستان یونیورسٹی ءِ ہاسٹل ءَ چہ بیگواہ کنگ بوتگاں۔ ما یک ماہے ءَ تک یونیورسٹی بند کتگ ءُ زہرشانی کتگ۔ ہمے درگت ءَ بلوچستان حکومت ءَ 15 روچ لوٹتگ کہ ما اے دوئیں نودربراں یلہ کناں، بلے مرچی 3 ماہ بوہگا انت کہ انگت نودربر بیگواہاں۔ انو گوستگیں روچاں ما یک روانکے کشگ ءِ جہد کتگ، بلے حکومت ءَ بلوچستان یونیورسٹی ءِ تعلیمی ادارہ ءَ مزنیں کچے ءَ پولیس دیم داتگ ءُ نودربر جنجال کتگاں۔ دیمترا تربت یونیورسٹی ءِ بابت ءَ نودربراں گوشت کہ تربت یونیورسٹی ءِ جوڑ بوگ ءَ ما گل بوتگاں کہ اے یک جوانیں یونیورسٹی یے جوڑ بیت پہ نودربراں، بلے بژن کہ تربت یونیورسٹی ہم گوں ہمے وڑیں جیڑہانی آماچیں۔ آ جیڑہ میرٹ ءِ بہ بیت یا کہ ورگ ءِ مس ءُ ایدگہ جیڑہ بہ بنت۔ تربت یونیورسٹی ہم ڈکٹیٹر شپ ءَ گوں بندوکیں۔ تربت یونیورسٹی 2013 ءَ جوڑ بوتگ۔ بندات ءَ تربت یونیورسٹی سک جوان بوتگ ءُ جوانیں وڑے ءَ وانگ ءُ کار بوتگ، بلے وہدے کہ وہد گوزان بوتگ ءُ تربت یونیورسٹی نزور تران بوتگ۔ تربت یونیورسٹی ءَ سے لابی است۔ یونیورسٹی ہمایانی دست ءِ چیرا انت۔ ادا ہر کسی پسند ءُ ناپسند ءِ سرا میرٹ چلگا انت۔ اے ساعت ءَ بی ایس او پجار ءِ بنجاہی ٹولی ءِ باسک نوید تاج، بی ایس او ءِ بنجاہی ٹولی ءِ باسک کریم شمبے ہم ساڑی اتاں۔ بلال بہار، وش نیوز، تربت۔